بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی بہت ہی مزیدار ویڈیو ہے تے ویڈیو وی چھوٹی جہی ہے۔ تے جیویں ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں، ڈھیر سارے اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨ بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے میرے کولوں اتنا ٹائم وی کائنی۔ تے تہاکوں ہک ڳالھ ݙسݨا چاہندی ہاں کہ میں اپݨے ویوریں کوں ݙس چھوڑاں، کیونکہ پریشان نہ تھیون کہ ساݙا، میں کل جیڑھا نا ویڈیو بݨیندی کھڑی ہامی، اسٹینڈ دے اتے لائی کھڑی ہامی، ویڈیو بݨیندی کھڑی ہامی، تے او اچانک موبائل ڈھٹھے، فرش تے ڈھہہ پئے تے موبائل چورا چور تھی ڳئے۔ ݙو ترے ٹکڑے تھی ڳئے اوندے۔ تے اساں او چا کے ڳئے سے مارکیٹ، انہیں آکھیا حالی نہیں بݨدا، حالی اے نہیں بݨدا۔ تے ول جیڑھا نا انہیں آکھیا اساں ولا تہاکوں چیک کر کے ݙسیسوں بھئی اے بݨدے یا نہیں بݨدا۔ موبائل تہاکوں آکھیا ہامی پہلے، جے پچھلے ویڈیو تہاکوں ݙس چکی ہامی کہ موبائل بالکل ساݙا خراب تھیا ودے، بالکل خراب تھیا ودے، او ڈھاوݨ نال زیادہ خراب تھی ڳئے۔ میں کہ یوٹیوب دی جیڑھی اساں ویڈیو اپلوڈ کرینے ہیں، او اساں کݙہیں ناغا نہیں کیتا، ساݙی روزانہ دی اپلوڈ تھیندی ہے مووی، بنا ناغا اساں کݙہیں ناغا نہیں کیتا۔ تے اڄ ساݙا سویرے ساݙا ناغا نہ تھیوے، میں ویوریں کوں ݙس چھوڑاں، میں ولا بھتیجے اپݨے کوں سݙیے، میں کہ 1 منٹ واسطے لڳا، ساکوں چینل اپݨے ذریعے موبائل اچ ایڈٹ کر چا تے میں جیڑھا نا ہک ویڈیو اپلوڈ کر چھوڑاں، میرے ویوریں تک پہنچ ونڄے میری ویڈیو، تے انہاں کوں پتہ لڳ ونڄے بھئی جیڑھا نا موبائل دی وجہ کولوں جیڑھا ہے ویڈیو نہیں بݨا سڳے۔ تے اساں معذرت کرنے ہیں، تہاݙے کولوں بہت زیادہ معذرت کرنے ہیں کہ سویرے متاں شاید ساݙی ویڈیو نہ آوے۔ اساں کوشش بہوں کریسوں کیونکہ ساݙا کم ہے، اساں اے نہیں آہدے بھئی جیڑھا نا ساݙی ویڈیو ناغا تھی ونڄے ساݙی ویڈیو کوں، لیکن اساں ناغا کݙہیں نہیں کیتا، ساݙی ویڈیو دا ناغا نہ تھئے۔ اساں کوشش بہوں کریسوں کہ اساں ویڈیو صبح بھیجیسوں۔ جیڑھے ویلے موبائل ملیا، 2 منٹ دی، 3 منٹ دی، 4 منٹ دی اساں ضرور بھیجیسوں۔ تے امید کرنی آں تہاکوں ساݙی ویڈیو وی پسند آئی ہوسی۔ تے میں اپݨے جیویں سڄݨاں کوں ݙسیندی پئی آں کہ میرا ہتھ کمبدا رہے۔ انشاءاللہ کل تک جیویں، چلو ہک انسان کولوں پھر ہوندی ہے تاں ونڄ کے موبائل گھن گھندے، نواں گھن گھندے یا کوئی ٻیا چلیا ہویا گھن گھندے۔ فی الحال ساݙے کولوں او وی پھر کائنی جو اساں بھڄ کے موبائل گھن گھنوں۔ وݙی ساݙے کوں اساں مشکلات دے سامݨے اچ کھڑے ہیں۔ ساݙا 24 گھنٹے دا کم ہے یوٹیوب تے، او ساݙا برباد تھیا کھڑے، ٻہوں زیادہ پریشان ہے، ٻہوں زیادہ پریشان ہے۔ جیندی کوئی حد کائنی، ساری رات نیندر نہیں آئی میکوں موبائل دے پاروں۔ تے بھتیجے کوں آکھیا وی میں کہ اڄ دی ݙیہاڑ ݙے چا، اوں آکھیا کائنا پھپھو، میݙا وی یعنی کہ کم ہوندے موبائل دا، اڄ موبائل تاں ہر کہیں دی ضرورت ہے۔ تے لیکن بس اچھا چلو میں کہ میں ویڈیو اپلوڈ کر گھناں، ویڈیو میں بݨا کے اپلوڈ کر گھناں 2-4 منٹ دی، جو میں اپݨے ویوریں کوں ݙس سڳاں کہ میرا موبائل ترٹ ڳئے۔ اڳلی ویڈیو پتہ نہیں کل آندی ہے یا نہیں آندی، اگر مل ڳیا موبائل تاں ضرور بھیجیسوں، نہ ملیا تاں حالی وت مجبوری ہے، وت اللہ پاک کݙو کرم کریسی، مہربانی کریسی۔ موبائل آندے ہتھیں اچ، اگر انہیں دا موبائل اگر بݨ ڳیا ہتھیں اچ جیویں آندے تے انشاءاللہ ضرور تہاݙو ویڈیو بھیجیسوں۔ تے ایں وقت واسطے گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں، زندگی رہی تاں۔